لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە ما يېڭى پەيدا بولغان، يېڭىدىن پاش بولغان ماتېرىيال بۇ تۈنۈگۈنلەردە يېتىپ كەلدى. ئاشۇ نيۇ يورك ۋاقىت گېزىتى ئېلان قىلغان پاش قىلىش ماتېرىياللىرىنىڭ تولۇقلىمىسى دېيىشكە بولىدۇ. بۇ تۈنۈگۈنلەردە يېتىپ كەلدى. شۇڭا بۇ قىسقا بولغاچقا، مەن بۈگۈنكى لېكسىيە قىلىپ سۆزلەيدىغان بولدۇم. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. كىشىنى تىترەك باسىدىغان تەپسىلاتلار تۇنجى قېتىم ئاشكارىلاندى. پاش قىلىنغان شىنجاڭ توغرىسىدىكى ھۆججەتلەر غەرب دۇنياسىنىڭ جۇڭگونى ئەيىبلەش دولقۇنىنى قوزغىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون ياتاق ئىشىكلىرىگە، بىنا ئىشىكلىرىگە، كارىدور ئىشىكلىرىگە ئىككى ئادەم قۇلۇپ سېلىشى كېرەك ۋە ئىككى ئادەم بۇ ئىشىكلەرنى ئېچىشى كېرەك. ئوقۇغۇچىلارنىڭ ھەرىكەتلىرىنى قاتتىق كونترول قىلىش، يەنى نەزەربەند قىلىنغانلارنىڭ ھەرىكەتلىرىنى قاتتىق كونترول قىلىش، قېچىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. ئوقۇغۇچىلار، يەنى نەزەربەند قىلىنغۇچىلارنىڭ تېلېفون ساقلىشىنى ياكى خىزمەتچى خادىملارنىڭ قولىدىكى تېلېفوننى ئۇلارنىڭ ئىشلىتىشىگە بېرىشى چەكلىنىشى لازىم. خىزمەتچى خادىملارنىڭ نەزەربەند قىلىنغانلار بىلەن سۆزلىشىشلىرى، ئىچكى ئالاقە مۇناسىۋەتتە بولۇشلىرى چەكلىنىشى لازىم. تەربىيەلەش مەركىزىدە قاتتىق باشقۇرۇش رايونى، ئومۇميۈزلۈك باشقۇرۇش رايونى قۇرۇلۇشى، ئوخشاش بولمىغان تەربىيەلەش ئۇسۇللىرى ۋە باشقۇرۇش تۈزۈمى ئورنىتىلىشى لازىم. ياتاق، دەرسخانا، كامېرا كۆز بىلەن تىزگىنلىنىشى، باشقۇرغۇچىلار بىۋاسىتە كۆرۈپ تۇرۇشى لازىم. ئەھۋالنى تىزىملاپ تۇرۇشى، ئەھۋال بايقالسا دەرھال دوكلات قىلىشى لازىم. ھەر كۈنى مەركەزلەشتۈرۈپ خىتاي تىلى ئۆگىتىش، قانۇن ئۆگىتىش، ھەر ھەپتىدە كىچىك ئىمتىھان ئېلىش، ھەر ئايدا بىر ئىمتىھان، ھەر پەسىلدە بىر چوڭ ئىمتىھان ئېلىنىشى لازىم. ئوقۇغۇچىلارنى، يەنى نەزەربەند قىلىنغانلارنىڭ يېڭى ئادەم بولۇشىنى ۋە بىر-بىرىنى پاش قىلىشىنى ئىلگىرى سۈرۈش ۋە ئۇلارنى ئاشۇنىڭغا ئىلھاملاندۇرۇش لازىم. خىزمەتچىلەرنىڭ مەخپىيەتلىكىنى ساقلاش ئېڭىنى ئۆستۈرۈش، سىياسىي ئىنتىزام ۋە مەخپىيەتلىك ساقلاش تۈزۈمىنى كۈچەيتىشىمىز كېرەك. شۇ يەردە تۇرۇشلۇق ئاساسىي قاتلام تەشكىلاتلىرى. ئاساسىي قاتلام تەشكىلاتلىرى، ساقچى ئورۇنلىرى، ئەدلىيە ئورگانلىرى، باشقۇرۇش، نازارەت قىلىش ئوبيېكتلىرىنى بىر يىلغىچە نەزەردىن نېرى قىلماسلىقى لازىم. بۇ خەۋەر مۇشۇ ھەپتە 11-ئاينىڭ 24-كۈنى ۋاشىنگتوندا ھۆكۈمەتسىز تەشكىلات، خەلقئارا مۇخبىرلار تەكشۈرۈش ئىتتىپاقى تەشكىلاتى پاش قىلغان ماتېرىياللار. شىنجاڭدا نەزەربەند قىلىنغانلارغا مۇناسىۋەتلىك ھۆكۈمەتنىڭ ئىچكى ھۆججەتلىرىنىڭ بىر قىسمىدۇر. جۇڭگو تېلېگراممىسى دەپ ئاتىلىدىغان بۇ ھۆججەتلەر شىنجاڭدا زور كۆلەمدە نەزەربەند قىلىش پاش قىلىنغان كىشىلەرنى تىترەك باسىدىغان تەپسىلاتلاردۇر. جازا لاگېرلىرىنى ئىچكى باشقۇرۇش ۋە بەلگىلىمىلەر بۇنىڭدا تۇنجى قېتىم تاشقى دۇنيانى خەۋەردار قىلدى. ھۆكۈمەتنىڭ بۇ مەخپىي ھۆججەتلىرى توپلانغانلار ئىچىدىكى بىر قىسمىدۇر. ئۆتكەن بىر نەچچە يىلدا ۋاشىنگتون كوممۇنىزمنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلار فوندى تەشكىلاتى تەتقىقاتچىسى جىڭ گوئېن جۇڭگونىڭ غەربىدىكى زور كۆلەمدە نەزەربەند قىلىش سىستېمىلىرىنى تەتقىق قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 11-ئاينىڭ 26-كۈنى بىر مەيدان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق دېدى. يىغىندا يېقىندا پاش قىلىنغان بۇ تۈركۈم ھۆججەتلەر ئۈزلۈكسىز توپلىنىۋاتقان پاكىتلارغا ماس كېلىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشلىرىنى ۋە زور كۆلەمدە نەزەربەند قىلىنغانلارنى قانداق خورلىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق دېدى: بۇ ھۆججەتلەر كىشىلىك ھوقۇقنى ئىنتايىن ئېغىر دەپسەندە قىلىشلارنى دەلىللەپ بەردى. بۇ ھەرىكەت ئىختىيارىي ئەمەس، قەستەن قىلىنغان ھەرىكەتتۇر، يەنى جازا لاگېرى قۇرۇش قەستەن قىلىنغان ھەرىكەتتۇر ھەم يەنە داۋاملىق قىلىۋاتقان ھەرىكەتتۇر. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ بۇ نەزەربەند قىلىنغانلارنى دەرھال قويۇپ بېرىشىنى چاقىرىق قىلدى. يۇقىرىقى لېكسىيەدە كۆردۇق، مانىغا نەقىل قىلىپ ئالغان ئىكەن. ئەنگلىيە ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەكشۈرۈش خادىملىرىنىڭ دەرھال چەكلىمىگە ئۇچرىماي، بۇ يەرگە يىغىۋېلىش لاگېرلىرىغا، يەنى شىنجاڭدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا كىرىپ تەكشۈرۈشىگە رۇخسەت قىلىش توغرىسىدا مۇراجىئەت قىلدى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىر نەپەر باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: بىز ئۇيغۇرلارغا ۋە باشقا مۇسۇلمانلارغا پەرقسىز مۇئامىلە قىلىشنىڭ، سېلىشتۇرغۇسىز دەرىجىدە چەكلەشنىڭ ئاخىرلىشىشىنى كۆرۈشنى ئۈمىد قىلىمىز. ئوخشاشلا ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى خەيكو ماس مۇنداق دېدى: جۇڭگو كىشىلىك ھوقۇق ئالدىدىكى ۋەزىپىلىرى ۋە مەسئۇلىيەتنى ئادا قىلىشى لازىم. ئاشكارىلاش دەرسىنى كۈچەيتىشنى تەكىتلەپ، مىنىستىر مۇنداق دېدى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى ۋالىيسىنى ئۆز ئىچىگە ئالغان مۇستەقىل تەكشۈرگۈچى كۆزەتكۈچىلەر ۋە تەكشۈرگۈچىلەرنىڭ شىنجاڭغا كىرىشىگە يول قويۇشقا ھەيدەكچىلىك قىل. ئەگەر سان-ساناقسىز مۇسۇلمانلار ھەقىقەتەن بۇ لاگېرغا نەزەربەند قىلىنغان بولسا، دېدى گېرمانىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، ئۇنداقتا خەلقئارا جەمئىيەت كۆرۈپ تۇرۇپ كۆرمەسلىككە سالسا بولمايدۇ. جۇڭگو ئىسلام، كۆرمەسكە سالسا بولمايدۇ. جۇڭگونىڭ لوندوندا تۇرۇشلۇق، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ لوندوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى مۇنداق دېدى: خەلقئارا تەكشۈرگۈچى مۇخبىرلار ئىتتىپاق يېقىندا ئېلان قىلغان بۇ ھۆججەتلەر قۇراشتۇرۇلغان ئاخباراتتۇر. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىنغان ھۆججەتلىك فىلىمنى ئۇ يەردىن بۇ يەردىن ئۈزۈۋېلىپ، بىز باشتا ئوقۇغاننى، ئۇ يەر بۇ يەردىن ئۈزۈۋېلىپ ئېلان قىلىنغان خەۋەر دېگەن ئىدى ۋە شىنجاڭنىڭ ئىشلىرى جۇڭگونىڭ ئىچكى ئىشى دېگەن ئىدى. سىلەرگە بۇ قېتىم يەتكۈزگەن بۇ ھۆججەت يېڭىدىن پاش قىلىنغان ھۆججەت، ھۆرمەتلىك ۋەتەنداش.